اسڪوٽر ته ڪڏهن به چوري نه ڪيو آهي، ان پادر لڳن مري وياسي سائين، محبوبن جون فرمائشان ڪاڏهون پوري ڪيون. هلو جانا ڪاٿي آ، منهنجي لاء پيزا ته وٺي آ، موڪارو ڪيان پيزا ته وٺي اچان، پئسا ڪاڏهون اچن. مري وياسي. هي هر بنگلو آ الائي ڪنهن جو. وڏا ماڻهو بنگلن ۾ هوندا گهٽ آهن، هوندو ته ڪو چونڪيدار، نوڪر ٻوڪر، گرمي به قهر جي آ، اندر سمهيو پيو هوندو، من ايڏو ڪا شيء ملي وڃي، ايڏو چوري ڪيان. ڇا ڪيون ٿا؟ اسان به عاشق آهيون. اهو گانو نه ٻڌو اٿو، عشق پئسن تي ٿيندو رڳو آ، مان غريب آهيان. گهريو جاني به سونو سڳو آ، مان غريب آهيان. ساڻ پئسو نه آ، زمين ويسو نه آ، جيڪو پاتل وڳو تنهن کي کيسو نه آ. لعنت آ اسان جي عشق تي. الله ڪري اندر ڪوئي نه هجي، من ڪو ايڏو ڪو لوهه ٻوهه ڪو بالٽي ڪا ڪٽلي ڪا هٿ اچي ته وڪڻي جاني کي پيزا کارايان. عشق ڪيو سي يا ته اڄ پادر لڳندا. واه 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 هي بوتل پئي آ، هي انب به پيو آهي، واه انبن جا وڻ به اٿس ئي. واه واه انب به مٺو آ واه. هي ڇا آهي؟ اي باهه ڏس لال تير وڏا باغ the mobile آ آئي فون نه الائي ڪهڙيون بس اڄ جاني کي جي جي ابا مان آهي ڪير؟ مان مون ڇا پيا ڏس چوري ڪري ٿو. چوري نه ٿو ڪريان. ڇا هي ڇا هي ڇا هي تنهنجو نه. رک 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 عزت رک عزت سان. چور نه آهيان مان نه آهيان الله. ڀئي ڇا هي چور نه ڪيئن بگي ڇا ڪري ٿو؟ هڪڙو منٽ ڇڏ ته ڏس. ها ٻڌاء. ڀڄي نه ويندم مان. ٻڌاء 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 جلدي ڪر. چور نه آهيان مان مجبوري کان چوري ڪئي آهي. مجبوري هر چور چوندو آهي ائين منهنجي مجبوري آهي تنهنجي ڪهڙي مجبوري ٿي؟ اصل ۾ منهنجي هڪڙي دوست آ، مان ان تي عاشق آن. مان آهيان غريب ريڙهي ٻيڙهي هلائيندو آهيان، مڙئي انهي کي چيم ته مان آسودو آهيان، وڏيري جو پٽ آهيان، مون کي پنهنجو بنگلو آ، ڪار آ، اڄ مون کي وائيس ڪيو اٿئين، مون کي چئي ٿي پيزا کارائي، مون وٽ وائيس ڪيو اٿئي نه؟ ها ٺيڪ آ وائيس ٻڌاء، هل ٺيڪ آ، ڏيکار ڏيکار وائيس ڪيو اٿئي ٻڌاء ٻڌاء. وائيس ڪيو اٿئي؟ ها سچ ڪوڙ ظاهر ٿيندو نه، تون عاشق آن، وتين ته چوري ڪندو وري ڪوڙ وري عاشق آن. هي ڏس. ٻڌاء ٻڌاء ٻڌاء. مان ڏي وائيس ڪيائين، چي جانو هيڏو پيزا وٺي آ. ٻڌاء ٻڌاء ٻڌاء. ها. جانو، منهنجي لاء پيزا ته وٺي اچو، مهمان آيا آهن گهر ۾. مان ان جي ڪري چوري ڪيان ٿو. الا، پنهنجي محبوبا جي فرمائش پوري ڪرڻ جي لاء چوري ڪرڻي پئي ٿي، ڇا ڪيون؟ مون کان غلطي ٿي وئي، معاف. بس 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 دلجاء ڪر، مان کان غلطي ٿي، مان پاڻ عاشق آن، ٻڌي يقين ڪرين بس مان کي اڃا معافي ڏي، غلطي ٿي تو عاشق کي مان ڏکايم. ڀاڪر پائڻي جيڪو شيء کپئي مان ڏيانء، جيڪي شيء وڻئي. موبائل چئين جهڙي موبائل عاشق آن تنهنجي مٿان قربان آ، جهڙو موبائل وڻئي کڻ. آء فون کڻ، ٻڌئي گوگل پزل ٿي اهو کڻ، پئسا چئين پئسا ڏيانء، جيڪي شيء کپئي مان توکي ڏيان. ڀوتار ماڻهو ڀلو لڳي ٿو، پاڻ به عاشق لڳي ٿو، تڏهن عاشقن جو قدر ڪيو ٿي. مان نوڪر آن عاشق آن. مون کي تنهنجي موبائل سامان نه کپي. بس مون کي 1000 روپيو ڏي ته مان. اي جيترا چئين جاني 1000 روپيا. بس ڇڙو هن کي پيزا وٺي کارايان. جيترا چئين مان توکي ڏيان. مان چوان ته هاڻي وائيس ڪيانس. ها ها ڪريس دل جا ڪر. ها جانا بس او پپا کان پئسا ورتا آهن بس گاڏي ڪڍان ٿو ان ۾ جيڪو آهي سو ڊيزل پيٽرول ڀرائي ڇڏيو آهي پپا بس مان اچان ٿو گاڏي ڇڙو ڪڍان اي سي گاڏي جي نٿي هلي ٿورو ڊرائيور کي چوان ٿو اي سي اسٽارٽ ڪر ته پوء مان اچان ٿو ٺيڪ آهي جانا لو يو پنهنجو خيال ڪجانء. مهرباني سائين. مان نوڪر آهيان عاشقن جو. مان کي معاف ڪر. نه ڪر بابا نه ڪر گنهگار نه ڪر. الله وڌائيندي الله وڌائيندي. گنهگار نه ڪر. وڏي مهرباني وڏي مهرباني. بس تون وڃ دل عاشقن جو قدر اسان جي دعا ٿي. عاشقن جو قدر ڪيو ٿي الله تنهنجي مدد ڪندو. مان نوڪر آهيان عاشقن جو. وڏي مهرباني.